نصيرآباد کي جيڪو رنگ بند ڏياريو وڃي ان جو ڪم هن وقت تيزي سان جاري آ ۽ هي ايڪسيويٽر مشين آ جيڪا ارٿر واهه جي ڪپ کان هي رنگ بند شروع ڪيو آ جيڪو هيڏانهن ڦرندو ويندو اولهه طرف ۽ نصيرآباد جي انڊس هائي وي تائين هي بند ڏياريو ويندو. هي اسان امڪاني جيڪو آ سو بند ٻڌون پيا پيا حفاظت جي حوالي سان باقي اسان جي نصيرآباد کي الحمدلله ڪو به خطرو ڪونهي هي اسان جي ايم پي اي صاحب جي مهرباني ان جي تعاون سان جيڪو آ مشين آئي آهي هي اسان شهر جي شهرين جي اصرار تي جيڪو آهي سو هيء شيء آندي آهي باقي اسان کي پاڻي جيڪا حمل ڍنڍ کان جيڪو پاڻي اوور فلو ٿي گاجي کوهاڙ طرف آيو آهي انهي پاڻي جو اسان کي ڪو به جيڪو آهي خطرو ڪونهي باقي امڪاني اسان هي رنگ بند ٻڌون پيا انشاء الله جيڪو آهي سو اسان شهر جي حفاظت جي خاطر شهرين جي اصرار جي خاطر انشاء الله هي اسان جو رنگ بند جو ڪم هلي پيو پيو انشاء الله بهتري ٿيندي ۽. اسين ٿورائتا آهيون ايم پي اي نوابزاده برهان خان چانڊيو صاحب جا جنهن هي انهي جي تعاون سان هتي مشينيون پهتيون آهن ۽ ارٿر سان هي رنگ بند جو سلسلو هلي ٿو پيو اسين سڀئي دوست هي جيڪي بيٺا آهيون ڪوشش ان ۾ ئي آهيون ته انشاء الله تعالي هن بند کي اسين مضبوط ڪري وينداسين ۽ نصير آباد کي ڪنهن به قسم جو ٻڏڻ جو ڪو به خطرو نه آهي نه الله ڪندو ٿيندو ئي. نصير آباد جي شهرين جي پراسرار گهر کان پوء اسان جي ايم پي اي نوابزاده برهان خان چانڊيو ترت ايڪشن وٺي نصير آباد کي حفاظتي بند ڏياريو آهي ان مان اهو هرگز مطلب نصير آباد جو عوام نه وٺي ته ڪو ٻوڏ اسان جي مٿان بيهي وئي آهي يا ڪو هن رنگ بند ڏيڻ سان ڪو اسان کي پاڻي گهيري ويو آهي ان ۾ ڪو به پاڻي جو خطرو ڪونهي، پاڻي اسان کان ڪئي ميل دور آ، صرف ۽ صرف احتياطي بنيادن تي هي رنگ بند ڏئي ۽ شهرين کي اهو به پرسڪون ماحول پيدا ڪيون ٿا ته جيڪڏهن خدا نخواسته پاڻي به آيو ته هي رنگ بند توهان کي انشاء الله پروٽيڪشن ڏيندو. جيئن ته اسان جي شهر کي بچائڻ جي لاء اسان جي ايم پي اي صاحب جيڪا مهرباني ڪئي آ اسين ان جا وڌ ۾ وڌ نهايت شڪر گذار آهيون انشاء الله تعالي نصير آباد کي ڪنهن به قسم جو ڪو به خطرو ناهي. ڪئميرا مين سجاد ڪلهوڙو سان گڏ Allah Bakhsh Qureshi, Sindh T V news, Nasirabad.